مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا بشیر بلوچ ءَ۔ جی بشیر بلوچ۔ جی بالکل، جیکب آباد ءِ محلہ جعفر آباد ءَ ہما دو منزل ءِ عمارت ءِ کہ استیں بڑزائی چھت کپتا، ہما چھت کپگ ءِ وجہ ءَ چیرا وپتیں دو مردم کہ استیں، ہما یک زالبولے ءُ ہمائی یک کسانیں چکا، ہما کہ استیں موقع سرا بیران بیث ءُ شتگاں، جدیں تہ چار چکاں گواریا شش مردم ہمائی کہ استیں زخمی بیثگاں۔ جدیں زخمی ایں کہ استیں بیران بیثنان کہ استیں اہل محلہ ءِ مخلوقاں مردماں سول اسپتال ءَ پجائینتہ۔ تہ سول اسپتال جیکب آباد ءَ ما شمارا وثی گندوخان وشیغان بدائنانا جزوں۔ ہماندا جدیں ہما زخمی آرتاں دیت، ہماندا تڑپغاساں، ہمان فرسٹ ایڈ تک نہ داثہ اش۔ چاپہ کہ ہماندا میڈیسن ءِ کہ استیں ہمائی عملہ ہاسپٹل جیکب آباد ءِ سول اسپتال عملہ ہمیں گوشا کہ کوئی میڈیسن نے، میڈیسن درائی بیارے۔ چاپہ کہ ہما لوغ ءِ کل بھاتی کہ استیں ہمیں دیوار کپغ وجہ ءَ ہما زخمی بیثگاں، دو مردم ہمائی زالبولا گواریا چک کہ استیں بیران بیثگاں۔ ہما ہماندا تڑپغاساں، ہمان کہ استیں علاج واسطہ کہ استیں کوئی ادویات ہما فراہم نہ کت کنغاساں۔ وشے گندوخان ہمیں بوتیں کروڑیں روپیہ کہ استیں فنڈ جیکب آباد ءِ سول اسپتال خاطر آغاں، لیکن بدقسمتی ءَ کہ استیں ہما کرپشن نظر بیگاں۔ جی۔ جی، باز باز منتوار آں بشیر بلوچ۔